اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میݙے پیارے بھراؤ، اساں ݙو بھرا خاکسار پروفیسر عبدالباسط اور میݙے بھائی عبدالماجد خان صاحب امجد ڈیرہ غازی خان توں اساں تہاݙی محفل وچ حاضر تھئے ہیں۔ اڄ اساں حضرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا او پہلو تہاݙی خدمت وچ پیش کریندے ہیں، جیڑھا تساں ݙیکھ کے حیران رہ ویسو کہ دشمنان اسلام جیڑھا عموماً ہر ویلے اے اٹیک کریندے رہ ویندن، حملہ کریندے رہ ویندن، اعتراض کریندے رہ ویندن کہ اسلام بزور طاقت پھیلے۔ انہاں کوں ای جواب اڄ مل ویسی ایں ساݙی محفل نال، مجلس نال، اور تہاکوں وی پتہ لڳ ویسی کہ اے صرف اور صرف محبت ہئی، شفقت ہئی، پیار ہئی، جیندی وجہ کولوں اسلام پھیلے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم خود ہک مجسم پیار، شفقت ہن۔ از ما بجز حکایت مہر و وفا مپرس۔ تہاکوں پتہ ہے، اساں صرف پیار محبت دے نال ڳالھیں کرݨ والے ہیں، اور اے ساݙی محفل دا مطلب وی ایہو ہے۔ آنحضرت صلی اللہ علیہ وسلم ساری دنیا واسطے رحمت للعالمین ہن۔ خواہ انہیں وچ دشمن ہے، دوست ہے، چھوٹا ہے، وݙا ہے، جانور ہن، جو کوئی جتنے تک انسانی حد نگاہ ونڄ سڳدی ہے، رسول پاک صلی اللہ علیہ وسلم دا پیار ہی پیار ساکوں نظر آندے۔ اساں ایں دعوے کوں جیڑھا اساں اے ہݨ کریندے ٻیٹھے ہیں، اے واقعاتی رنگ وچ میݙے بھائی ہوریں تہاکوں بیان کریسن، لیکن ایں کنے پہلے تھوڑا جیہاں اے ڳالھ تساں نوٹ کر گھنائے کہ محبت، محبت، محبت یا ہمدردی، ہمدردی، پیار اساں اے آہدے ہیں، تاں اوندا ثبوت کیا ہوندے؟ کیونکہ اے جیہی شے تاں نہیں کہ کوئی ماپی ونڄ سڳے۔ اوندا عمل، اوندا پیار کرݨ والے دا، او ݙسیندا پیا ہوندے کہ کتنا پیار ہے میکوں۔ اور نمبر 2، اوندا ݙوجھا کرائٹیرین اے ہوندے کہ جیڑھے نال پیار تھیندا پیا ہوندے محبوب، اوندے تے ایکشن، اوندا رد عمل کیا ہوندے، اوندے کولوں ساکوں پتہ لڳدے۔ اور ݙوجھی ڳالھ تساں اے نوٹ کریسو کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیار ہک جہتی نہ، ون سائیڈڈ نہ، یعنی ہک پاسوں تاں او فنا فی اللہ، یعنی اللہ تعالیٰ دے پیار وچ او گم ہن، اور ݙوجھی طرفوں او اپݨے جیڑھے انہاں دے پیارے منݨ والے ہن، پیروکار ہن، انہاں دے پیار وچ او مست ہوندے ہن، غرق ہوندے ہن، انہاں دا غم نہ ݙیکھ سڳدے ہن کہیں صورت وی۔ لہذا اساں اے سارے پہلو کوں اڄ اساں ݙیکھسوں کہ اللہ تعالیٰ دے نال انہاں دا کتنا پیار ہا اور اللہ تعالیٰ کوں ولا انہاں دے نال کتنا پیار ہا۔ ایہو تاں محبت دا ثبوت ہوندے۔ جیویں کہ شروع کنے ساکوں پتہ ہے کہ کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ، ان ݙوہائیں لازم و ملزوم چیزاں ہن۔ اگر اللہ سئیں دے نال اوندی وحدت دا، توحید دا اساں اقرار کریندے پئے، تے ݙوجھی طرفوں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی رسالت اتے ایمان آنیندے پئے ہیں، ݙوہائیں لازم و ملزوم، محب محبوب کٹھے ہوسن۔ ایں جاہ دے اتے میں اے ہک ٻیا وی تہاکوں عرض کراں، اے بے جا نہ ہوسی کہ ای ایم فاسٹر ہک ٻہوں انگریز وݙا لکھاری ہے۔ او آہدے تمام دنیا دے مذاہب دوستو صرف ٹالرنس دا سبق ݙیندن، یعنی برداشت دا، محبت او نہیں سکھیندے۔ ݙوجھے کوں پیار کرو، محبت کرو۔ ایویں لڳدے کہ اوں اسلام دا، رسول پاک صلی اللہ علیہ وسلم دا ایں پہلو دا بالکل واقف ہی کوئی نہ، نہ اوں ݙٹھا۔ کیونکہ تہاکوں پتہ ہے غزوات دے وچ یا ݙوجھی صورتیں وچ کیویں صحابہ کٹ کٹ کے ہک ݙوجھے دے اتے ویندے پئے ہن، اپݨے بازو دے اتے سارے تیر جھلیندے پئے ہن۔ ہک تیر ویندا پئے، ٻیا تیر لڳدا پئے، ٻیا تیر لڳدا پئے، لیکن رسول پاک صلی اللہ علیہ وسلم تے کوئی آنچ نہیں آوݨ ݙتی۔ سبحان اللہ۔ کس بہر کس سر نہ دہد جان فشاند، عشق است کہ این کار بہ صد شوق کناند۔ میݙے دوستو، میݙے بھراوو، کیا اے عشق دے بغیر، محبت دے بغیر تھی سڳدے؟ اور محبت وی ݙو سائیڈڈ، ݙوجھی طرفوں ہوسی تاں اے تھیسی، کݙہیں نہیں ہوندا ہک پاسوں اے تھیندا رہ ونڄے۔ اور ایویں ہی ساکوں ماٹو ݙتا ہا حضرت خلیفۃ المسیح الثالث رضی اللہ تعالیٰ عنہ، love for all, hatred for none. ہݨ اساں واقعاتی رنگ وچ تہاکوں پیش کریندے ہیں کہ ایں محبت، اے صحابہ نال جیڑھی رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کوں ہئی، یا صحابہ رضوان اللہ اجمعین کوں ساݙے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال ہئی، واقعاتی رنگ وچ پیش کریسن۔ کاکا جی، جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میݙے بھراوو، تہاکوں چنڳی طرح تے اے پتہ لڳ ڳئے کہ اڄ اساں حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے پیار دے متعلق ڳالھیں کریسوں، جیڑھا پیار آپ کوں اپݨے دوستیں نال ہا، جیندے وچ چھوٹے ہی شامل ہن، وݙے ہی شامل ہن، ٻڈھے وی شامل ہن تے لوے ہی شامل ہن۔ اللہ دے فضل نال آپ نے ایجھاں پیار انہیں نال کیتے تے انہیں وی اپݨے اتے ایجھاں ولا جواب ݙتے کہ اپݨے جانیں کوں قربان کرݨ، جیویں تساں ذکر کیتا ہا، اوں کنے دریغ نہیں کیتا۔ سب توں پہلے مضمون شروع کرݨ کنے پہلے میں تہاکوں حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دے پاکیزہ ڳالھیں کولوں کجھ ݙساں جو ساکوں اے پتہ لڳے کہ ساݙے پیارے رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کیجھیں شخصیت دے مالک ہن، کیا ہن او۔ صحیح۔ پچھے اساں رل کے ڳالھیں کریسوں، جئیں کنے ساکوں اے مزید پتہ لڳسی ویندا کہ پیار جیڑھا مٹھاس ہے، جیڑھا الفت ہے، جیڑھی چھو کرائیں ݙیکھݨ والی شے نہیں، صحیح۔ محسوس کرݨ والی شے ہے، صحیح، صحیح۔ جیڑھی دل تے اثر کریندی ہے کہ او ساݙے پیارے رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے وچ کیجھاں ہا تے، صحیح۔ آپ کوں ول جواب کیجھاں ملدا ہا۔ حضرت مسیح موعود علیہ السلام جیڑھے آپ دے سچے عاشق ہن، عاشق ہن، صحیح۔ او وی آپ دے عشق دے وچ مگن تھی کرائیں، صحیح۔ گم تھی کرائیں، صحیح۔ ایجھیں پیاری تحریر لکھیندن۔ اساں سݨسوں تاں ساکوں ٻہوں سارے ڳالھیں دا مزید پتہ لڳ ویسی۔ فرمیندن، حضرت رسول پاک دے متعلق فرمیندے پئن، او اعلیٰ درجے دا نور جیڑھا انسان کوں ݙتا ڳیا ہا، ڄݨوں انسان کامل۔ کامل۔ ݙیکھݨ دی ڳالھ، انسان کامل ہے۔ مکمل ہر لحاظ نال۔ او پیار محبت نال وی کامل ہوسی۔ ہاں، صحیح۔ او ہدایت ݙیوݨ دے معاملے چ کامل ہوسی۔ اٹھݨ، ٻہݨ، سمݨ، کھڑݨ، سارے ڳالھیں اچ او کامل ہوسی۔ ہر چیز مکمل۔ ہر چیز مکمل ہوسی۔ انسان کامل کوں جیڑھا ݙتا ڳیا ہا نور، آپ فرمیندن، او فرشتیں اچ ہی کائنا ہا۔ او ستاریں اچ ہی کائنا ہا۔ کہیں کوں ستاریں کوں منݨ والے، پوجݨ والے لوک سمجھن کہ نہ سئیں، او نور ستاریں اچ موجود ہے۔ ٹھیک۔ آپ فرمیندن، تاریں اچ ہی کائنا ہا۔ ہاں۔ او چندر اچ ہی کائنا ہا مارکا، او سجھ اچ ہی کائنا ہا۔ او لعل تے یاقوت، زمرد تے الماس جیڑھے قیمتی پتھر شمار تھیندن۔ جیڑھے مندریں اچ پیندن۔ مندریں اچ پیندن، ہاں۔ اونویں انہیں دے مڑکے بݨیندن، ہاں، سارا کجھ کریندن۔ صحیح ہے۔ آپ فرمیندن، انہیں اچ ہی کائنا ہا۔ نہ کہیں موتی اچ ہا۔ اچھا۔ غرض مختصر ڳالھ اے ہے، کہیں چیز نہ زمینی نہ آسمانی، اچھا۔ انہیں وچ او کائنا۔ ٹھیک۔ او جے ہا تاں صرف انسان اچ ہا، اچھا۔ ڄݨوں انسان کامل اچ ہا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم۔ صلی اللہ علیہ وآلہ وسلم، جیندا اتم تے اکمل، اچھا۔ جیندا اعلیٰ تے ارفع۔ ارفع۔ مرد ساݙے کولوں سید مصطفیٰ، سید و مولا، سید الانبیاء، سید الاحیاء اور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اچ ہا۔ سبحان اللہ۔ ہݨ ایں ڳالھ دے بعد اساں اے ݙیکھسوں کہ کیا اے نرا دعویٰ ہا؟ ہاں۔ یا ایندے پچھوں صداقت ہے؟ صداقت ہے، صحیح ہے۔ انشاءاللہ اساں اے ݙیکھسوں، صحیح۔ کہ ایندے پچھوں انتہا درجے دی صداقت کھڑی ہے تھئی۔ ٹھیک۔ آپ دے ڳالھیں زبانی کلامی نہیں، بلکہ، صحیح۔ حقیقت تے مبنی ہن۔ صحیح۔ سب توں پہلے اے نکے نکے تے مٹھے مٹھے پیارے پیارے واقعے ہن۔ ہاں۔ جیویں گھر دے وچ ابا سائیں اپݨی اولاد نال پیار کریندا ٻیٹھا ہوندے، ہاں۔ جیویں ماء پیار کریندی ٻیٹھی ہوندی ہے اپݨے ٻالیں نال، صحیح۔ جیویں ݙاݙا پیار کریندا ٻیٹھا ہوندے اپݨے پوترے نال، نانا محبت کریندا ٻیٹھا ہوندے، شفقت او محسوس تھیندی پئی رہندی ہے، صحیح۔ او نظردی نہیں پئی رہندی۔ دلوں نکلدی ہوئی او محسوس تھیندی پئی رہندی ہے ݙوہائیں پاسوں۔ صحیح۔ جو اوں محبت کرݨ والے دا کیا طریقہ ہے، اوکوں تساں اگر غور نال ݙیکھو تاں تساکوں ݙوہائیں پاسوں محبت دے دھارے وٹیندے نظرسن۔ واہ واہ، او جیویں کہیں شعر آکھیا کہ الفت کا مزہ تب ہے دونوں ہوں بے قرار۔ سبحان اللہ۔ دونوں طرف سے ہو آگ برابر لگی۔ برابر لگی۔ او میں آہدا سئیں، او ݙیکھݨ دی شے ہے اوں ویلھے اور محسوس کرݨ دی چیز ہے۔ ہاں۔ سب توں پہلے اساں اے ݙیکھوں، ہک محفل اچ شریک ہن۔ ٹھیک۔ ہݨ اوں محفل دا حال حضرت ابو سعید خدری ساکوں ݙسیندن۔ ٹھیک۔ اوندے وچ غریب وی آئے ٻیٹھن، امیر وی آئے ٻیٹھن۔ ظاہر ہے محفل جو ہئی سارے قسم دے۔ ساری دنیا دے وچ ایہے ݙو طبقے ہمیشہ کنوں لڳے آئن۔ ٹھیک۔ ظاہر ہے ایہے ݙو طبقے اسلام دے ابتدائی دور وچ وی ہن پئے، صحیح۔ درمیانی دور وچ وی ہن، آخری دور وچ وی ہن۔ صحیح۔ اڄ وی ہن، آئندہ وی ہوسن پئے۔ صحیح۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کوں غریبیں نال ایجھی محبت تے ایجھاں پیار ہا، صحیح۔ جو او ول ول آہدے ہن، ہاں۔ حضور جیڑھی دعا ݙسی وے، ہاں۔ او امیریں وی پڑھݨ شروع کر ݙتی ہے۔ اچھا۔ اساں تاں وت اونویں پچھوں رہ ڳیوسے، ٹھیک۔ انہاں دا درجہ تاں افضل ہے۔ ہاں۔ وت ٻی دعا حضور ݙسیندن جو تساں منگو، ظاہر ہے کہ او امیر وی اوہو جہے عاشق ٻیٹھے ہوندے ہن۔ بالکل۔ او وی اونویں کٹھے ہوئے ٻیٹھے ہوندے ہن۔ مالی قربانی دی تحریک ہے، او ودھدے پئن۔ سارے ڳالھیں اچ او وی تاں پچھوں رہݨ والے نہ ہوندے ہن۔ بالکل۔ وت غریب آن کے آکھن ہا، حضور، او تاں اڳوں اونویں نکل ڳیا۔ ہاں۔ آپ نے نہایت پیار نال فرمائے، ڳالھ سݨو مارکا۔ اچھا۔ تساں غریب مونجھے نہ تھیوو۔ ہاں۔ تساں امیریں کنوں ادھا ݙینہہ پہلے بہشت تے داخل تھیسو۔ اچھا، واہ۔ ہݨ انہیں ولا ڳالھ کرݨی ہئی، ذہن دماغ اچ اے چیز آوݨی ہئی جو ادھا ݙینہہ دے اچ کیا فائدہ آسی۔ خود رسول پاک ایں ڳالھ کوں سمجھ ڳئے۔ صحیح۔ بڑے پیار نال انہیں کوں آہدن، پتہ ہیوے بابیا؟ ہاں۔ ادھا ݙینہہ کتنا ہوندے اللہ سائیں دے نزدیک؟ ہاں۔ 500 سال۔ ٹھیک، ٹھیک۔ لفظ 500 سال سݨن ہا، ہاں۔ انہیں دے چہرے دی حالت خوشی کنوں ݙیکھݨ والی ہے۔ واہ۔ وی کتنا پیارا واقعہ ہے، صحیح۔ کہ اساں 500 سال پہلے انہیں امیریں کنوں داخل تھی ویسوں بہشت اچ، ہاں۔ اللہ سائیں دی رضا حاصل کر گھنسوں۔ دلداری دا ہک انداز ہا۔ کتنا پیارا انداز ہے، ہاں۔ کتنا مٹھا انداز ہے، جیندے وچ کوئی ٻی ݙوجھی ڳالھ تھی نہیں سڳدی۔ صحیح۔ ایندے بعد ٻیا سوہݨا جیہاں چھوٹا جیہاں واقعہ ہے۔ ہاں۔ حضرت خدیجہ دی ہک نوکراݨی ہئی۔ ٹھیک۔ حبشی تریمت ہئی۔ اچھا۔ مکے دے وچ کوئی لوک حبشی وی آئے ہوئے ہن، ہاں۔ خدمت کریندے ہن۔ صحیح، غریب جو ہن۔ غریب ہن، مزدوری آن کریندے ہن، کچھ غلام بݨے ہوئے آئے ہن۔ او بیچاری مرگی دی مریض ہئی۔ اچھا، مریضہ ہئی۔ اوکوں مرگی دے دورے پوندے ہن۔ حضرت رسول پاک کولوں او وی درخواست کرݨ آئی ہے جو میݙے کیتے دعا نہیں کریندے حضور۔ اچھا۔ آپ نے فرمایا، ݙو ڳالھیں ہن اماں۔ ہاں۔ اے ݙسا، ایں دنیا وچ توں آرام چاہندیں، ہاں۔ یا صبر کریندی ہیں، ہاں، اڳلی دنیا وچ توں آرام کریسیں۔ صحیح۔ او مائی وی ݙاڈھی سیاݨی ہے۔ اچھا۔ او آہدی ہے، میں ایں دنیا کوں بھگتا گھنساں۔ اچھا۔ اے تکلیف عارضی ہے، میں بھگتیساں۔ ٹھیک۔ حضور، میں صبر کریساں۔ اچھا۔ آپ ایں جواب کنے بڑے خوش تھیندن۔ صحیح۔ اور دعا کریندن۔ ہاں۔ بعد دے وچ ساکوں ݙساوݨ والے اڄ تائیں تاریخ وچ لکھ کے ݙسائے۔ اچھا۔ اوں اماں کوں نہ صرف اے کہ ہوں زندگی دے وچ مرگی کول آرام آ ڳیا، صحیح۔ بلکہ اوکوں بہشت دی بشارت وی اوندی زندگی وچ مل ڳئی۔ ٹھیک، ٹھیک۔ حضرت عبداللہ بن عباس بعد دے وچ ہی اماں کوں لوکیں کوں ݙکھیندے ہن، اچھا، ݙسیندے ہن، صحیح۔ کہ مارکا، میں تہاکوں بہشتݨ ݙکھالاں۔ واہ۔ او بہشتݨ مائی اوہا ہئی، جیڑھی مرگی دی مریضہ ہئی، جیڑھی نوکراݨی ہئی، ٹھیک۔ حضرت خدیجہ دے کول او حبشݨ کم کریندی ہئی۔ صحیح۔ تاں او فخر نال ہک ہک کوں ݙکھیندے ہن کہ آؤ میں تہاکوں بھراوو بہشتݨ ݙکھالاں۔ واہ۔ ایں آکھیا ہا میں صبر کریساں۔ ہاں۔ رسول پاک دی دعا ایجھی لڳی ہے ایکوں جو صبر ایں ایجھاں کیتے، ایں دنیا وچ وی آرام آ ڳئی۔ واہ۔ کوئی مرگی نہیں، کوئی دورہ نہیں۔ مرگی دی تکلیف ایجھی اوکھی ہوندی ہئی، ہݨ وی ہے۔ اچھا۔ اوں زمانے کوئی علاج نہ ہا۔ نہ، ظاہر ہے۔ عربی لوکیں کولوں ہکو علاج ہوندا ہا۔ ہاں۔ او اوکوں سکا کھلا پولا جیکوں اساں آہدے ہیں، ہاں۔ پراݨی جتی، صحیح۔ او سر تے مریندے ہن۔ ہتھوں الٹا۔ او آہدے ہن، ایہو ہی نا علاج ہے۔ اچھا۔ ممکن ہے اوندے نال او کوئی اوکوں تسلی تھیندی ہووے، مریض تاں بے ہوش ہوندا ہا۔ ہاں۔ علاج انہاں دے نزدیک ایہو ہا۔ رسول پاک دی دعا نال نہ اوکوں کݙہیں کھلے لڳن، ہاں۔ نہ کݙہیں اوندا کوئی ٻیا مسئلہ تھئے۔ اے تاں اپݨے گھر دی ہک جیڑھی نوکراݨی ہئی۔ اوندے دی مثال ہے۔ اور حبشݨ ہئی۔ واہ۔ اوندی ہک اتنی پیاری مثال ہے جیندی کوئی انتہا کائے نہیں۔ ہک عبید اللہ علیم دا میکوں ایں موقع تے شعر یاد آندا پئے۔ جی۔ او اے ݙسیندن ہی عیادت دے سلسلے وچ ہی او فٹ آندے کہ ایسی محبت تو نصیبوں سے ملا کرتی ہے کہ مسیحا خود چل کے آئے کسی بیمار کے پاس۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻیا تہاکوں میں واقعہ ݙساں، ہک دیہاتی ہے۔ اچھا۔ بالکل دیہات دا ہے، کوئی اوکوں ادب آداب دا پتہ کائنی۔ عربی زبان والے اوکوں بدو سݙیندے ہن، ایجھے لوکیں کوں جیڑھے دیہاتی ہوندے ہن۔ او عموماً دیہات اچ رہ ویندے ہن۔ ہݨ وی ساݙے پاسے پہاڑی لوگ اڄ وی انہاں تے اپݨے علاقیاں اچ رہندن، شہر دو آندے ہی کائنی۔ ادب آداب انہاں کوں کہیں چیز دا پتہ کائنی ہوندا۔ ساری عمراں گزر ویندی ہے۔ اساݙے دیرے دے وچ ٻہوں سارے ایجھے پہاڑ دے لوک موجود ہن۔ اتھاں ونڄ کے پچھو، او آہدن اساں دیرہ کائنی ݙٹھا۔ نہیں ݙٹھا۔ ڄݨوں انہیں کوں شہر دا پتہ ہی کائنی مارکا۔ اے تساں بھرا وی چنڳی طرح تے ڄاݨدے ہو۔ او دیہاتی اجڑ چریندا ودے۔ اچھا۔ آپ پچھوں ویندن، ونڄ کے اوندے اکھیں تے ہتھ رکھ ݙیندن۔ اجڑ چریندا ودے یا بازار کتھائیں ودے، ٹرے۔ بازار کتھاں ودے، اتھائیں ودے تے دیہات اچ آپ ویندے پئے۔ ٹھیک۔ او ہتھ چیندے، پچھوں تے ولا ݙیہدے، تاں سݨی وی ودا ہا، ݙٹھی وی ودا ہا۔ اچھا۔ حیران تھی ڳئے جو میں بدو کولوں وی اتنا اے جیݙا پیارا وجود آیا کھڑے۔ کیجھا خوش نصیب ہے جو۔ ݙیہدا وی ہے، اکھیں کنے ہنجوں وی ٹیندے۔ پیار محبت ایویں کھڑی واہندی ہے، ایویں کھڑی واہندی ہے، جیویں تے ہے ماکھی چھتے چوں نکل کے واہندی کھڑی ہوندی ہے۔ واہ۔ کیجھاں پیارا واقعہ، نکا جھیں ڳالھ ہے۔ آپ ونڄ کے اکھیں تے ہتھ رکھیندن، پچھوں اوکوں پیار دے انداز اچ ونڄ کے پکڑیندن۔ او جیلے ݙیہدے، اوندی تاں دنیا بدلی ویندی ہے۔ جو میݙے نال وی کوئی ایجھاں پیار کرݨ والا بندہ ہے۔ صحیح ڳالھ ہے۔ اساں ایندے بعد اڳوں تے ٹروں تاں ہک ٻیا صحابہ وچوں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر، حضرت عثمان، حضرت علی، انہیں دے نال رشتے داریاں ہن۔ اچھا، ٹھیک۔ انسان اڄ دی دنیا دے وچ وی رشتے داریاں نال کتنا نبھیندے، کتنا چلدے، کتنا پیار کریندے، تساں سارے بھرا ڄاݨدے ہو۔ بالکل۔ کھٹ مٹھ تھی ویندے کہیں ویلے، صحیح۔ سارے دے سارے رشتے داراں نال ہک تھیا پیا ہوندے۔ صحیح۔ آپ دا وی بالکل ایہو پیارا سلوک اپݨے رشتے داراں نال ہا۔ صحیح۔ انہیں دا پورا عزت کرݨ، احترام کرݨ۔ صحیح۔ علاوہ ایں چیز دے کہ او وی مسلمان ہن، او وی اعلیٰ درجے دے صحابی ہن، اعلیٰ درجے دے قربانیاں کرݨ والے ہن۔ انہیں دا ہک لمبر اتے وی ہے جو او رشتے دار ہن۔ آپ اوں رشتے داری کوں خوب نبھیندے ہن۔ ٻئے موقع دے اتے تہاکوں ݙساں کہ ہک دفعہ کوئی تریمتیں آئن۔ اچھا۔ آ کے ٻیٹھن، رسول پاک کوں پتہ لڳے جو اے تاں میری دائی حلیمہ اماں دے سکیاں چوں آیاں ٻیٹھن۔ اچھا، واہ واہ۔ درک کے ڳئن۔ اچھا۔ اوکوں آکھے نے، تساں میری اماں دے سکے ہو؟ ٹھیک۔ انہیں آکھیا، ہاں۔ ایجھیں خوش تھی کرائیں انہیں نال ڳالھیں کیتے نے، ٻہہ کے پیار ونڈے نے۔ صحیح۔ انہیں کوں جیڑھی چیز گھر دے وچ لاتھی ہئی چنڳی، بݨوا کے ݙتی نے، پکا کے ݙتی نے، انہیں کوں اتے ٻلہائے نے، کھٹڑیں تے ٻلہائے نے، اپݨی پاسوں نہایت پیار دا سلوک کر کے ول ول آہدے رہ ڳئے کہ میݙی اماں حلیمہ دے سکے آئے، میݙی اماں حلیمہ دے سکے آئے۔ ایویں جیویں تساں فرمیندے پئے ہو، جی۔ صحابہ دے وچ وی کامل اطاعت دا، فرمانبرداری دا جذبہ کٹ کٹ کے بھریا ہویا۔ مشہور واقعہ ہے کہ ہک دفعہ خطبہ ݙیندے پئے ہن رسول پاک صلی اللہ علیہ وسلم۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہیں فرمائے کہ کھڑے ہوسن چند اصحابہ کہ ٻہہ ونڄو۔ مسجد دے وچ خطبہ دے دوران تساں تشریف رکھو، ٻہہ ونڄو۔ ٻہہ ونڄو۔ ہݨ ایہا آواز ٻاہروں کنیں دے وچ پوندی ہے صحابہ دے جیڑھے نماز واسطے آندے پئے۔ سبحان اللہ۔ او صحابہ اتھائیں آواز سݨدے ہوئے سمعنا واطعنا دی عملی شکل نظر آندن، او اتھائیں ٻہہ ڳئے۔ سبحان اللہ، اتھائیں ٻہہ ڳئے۔ اتھائیں ٻہہ ڳئے۔ انہیں کوں کہیں آکھیا ہوسی جو حضور تہاکوں تاں نہیں آکھیا۔ او تاں انہیں کوں فرمایا نے، حکم ݙتے نے، مارکا تساں کیویں ٻہہ ڳئے؟ انہاں آکھیا ساݙے کنیں تے یار ایہا آواز آئی۔ ساݙے کنیں تائیں آواز آئی ہے، اساں تاں اوں کنیں دی آواز دے بکھے۔ لبیک کیتے۔ بالکل۔ اساں او قیل و قال وچ نہ ہووے۔ حضرت مصلح موعود دا وی ہک ایہو جیہاں شعر ہے، وہ لاکھ علم و عمل کا ہو ایک اوج کمال۔ وہ لاکھ علم و عمل کا ہو ایک اوج کمال، پر فقط غازیِ گفتار قیل و قال نہ ہو۔ یعنی جیڑھی ڳالھ تساں سݨی ہے دل کنے، اوکوں عمل کرو، فالو کرو۔ ایہا کامل اطاعت، ایہا محبت ہے اور ایہو نمونہ اساں ݙیہدے ٻیٹھے ہیں۔ ہک موقع دے اتے حضرت عمر وی رضی اللہ تعالیٰ عنہ اظہار آن کیتے۔ اچھا۔ کہیں ڳالھ دے وچ تھوڑا جیہاں کجھ مونجھے تھئے کھڑے ہن۔ اچھا۔ آپ انہیں کوں نہایت پیار نال سمجھائے۔ ٹھیک۔ کہ عمر، تیݙی ڳالھ وی اپݨی جاہ تے صحیح ہوسی۔ ہاں۔ پر انہیں ڳالھیں کوں برداشت کرݨا پوندے۔ ہاں۔ ایہو ہی تاں پیار دا خاصہ ہے، ہاں۔ ایہو پیار دا خلاصہ ہے۔ صحیح ہے۔ او حضرت عمر بعد وچ ݙسیندن اور اے واقعہ ݙسیندے رہ ویندے ہن، ہاں۔ جو اوں ݙیہاڑے میکوں تھوڑی ٻہوں مونجھ آئی کھڑی ہئی۔ ہاں۔ آپ نے ایجھے سوہݨے طریقے نال میکوں ݙسایا جو میں اڄ تائیں چس چینداں اوں ڳالھ کوں یاد کر کے۔ آپ دی محبت وی اتنی زبردست ہئی رسول پاک دے نال کہ مدینے کولوں جݙاں آپ مکے آون ہا، جݙاں حضور دا وصال تھی ڳیا ہا۔ اچھا۔ راہ ٹردیں آن کرائیں کہیں کریٹی دے نال، کہیں پتھر دے نال ٻہہ ونڄن ہا۔ اچھا۔ پچھݨ آلے پچھا، حضرت، اے تساں پتھر ہے ایویں پئے تھیا یا کریٹی کھڑی ہے تھئی، تساں کیوں ٻہہ ڳئے ہو؟ انہیں ݙسے، میݙے پیارے رسول آندے پئے ہن ہک دفعہ، میں ݙٹھا انہائیں جہیں تے آپ کوں پیشاب دی حاجت تھئی ہئی، آپ ٻیٹھے ہن۔ میں اوں سنت کوں، انہیں دے ٻہݨ کوں، اتنے پیارے انداز کوں اڄ وی اپنینداں۔ میں آندے ہوئے انہیں جہیں تے آ کے ٻہناں۔ ہݨ ذرا اندازہ کرو کہ کیجݙا پیار ہا جیڑھا چھلکدا کھڑا ہا، جو رسول پاک دی زندگی دے وچ اساں آکھ سڳدے ہیں کہ چلو انہیں کوں کہیں قسم دا بالفرض کوئی طمع ہا، کوئی ڳالھ ہئی۔ آپ وفات پا ڳئے۔ آپ خلیفہ وقت ہن۔ اپݨے ویلھے دی سارے عالم اسلام دے سربراہ ہن۔ سربراہ ہن اور فاتح ہن۔ اور اے جیڑھی ساری عاجزی تے انکساری ہے جو او دھپ ہے، سردی ہے، ٹھڈ ہے، او کہیں ویلے کریٹی دے کولوں ٻیٹھن، کہیں ویلے او ٻوٹے پتھر دے کولوں ٻیٹھن۔ پچھݨ آلے آخر مجبور تھی کے پچھے، جو وجہ کیا ہے؟ بالکل۔ کتنا پیارا جواب ہے کہ میں تاں صرف اوں پیارے رسول کوں اتھائیں ٻہندا ݙٹھا ہا، میں اتھائیں آ کے مجبور تھی وینداں، میکوں یاد آ ویندے واقعہ۔ کیجݙے سارے پیارے، مٹھے مٹھے پیارے ڳالھیں ہن۔ یہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ ہے کہ جب حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دا وصال تھیا تے اے خبر انہاں کولوں برداشت نہ تھیندی ہئی۔ میں آہداں کہ اے تاریخ دے وچ اتنا زبردست ایں واقعے کوں بیان کیتا ڳئے، میݙے بھرا ایکوں سݨسن تاں حیران تھی ویسن۔ اچھا۔ حضرت عمر آپ ݙسیندن، میں اندروں کنے کاؤ سݨیے، آواز سݨیے، تریمتیں دے ڳالھیں کنوں پتہ لڳے جو حضرت رسول پاک کوں آہدیاں پئن جو وصال کر ڳئن، آپ فوت تھی ڳئن۔ میں کنے تے اے ڳالھ برداشت نہیں تھی آئی جو میݙا پیارا رسول بھلا فوت تھی سڳدے۔ پیار جو ہا۔ میں اپݨے اوں عشق تے محبت وچ مجبور تھی کے تلوار چا کرائیں۔ اچھا۔ اتھائیں در تے کھڑ ڳیاں، میں کہ خبردار مارکا، جیڑھے اندروں ویندے پئے ہو تے بھاویں ٻاہروں، اندروں کنے ٻاہروں پئے آندے ہو۔ صحیح۔ اے تاں آکھ سوئی کائنا جو رسول پاک فوت تھی ڳئے۔ فوت تھی ڳئے، او تاں زندہ ہے۔ میں ایکوں گستاخی سمجھیساں۔ انہیں دا اپݨا پیار۔ پیار دا انداز ہے نا سئیں۔ او آہدن جو میں ایں ڳالھ تے قائم تے ڈٹیا کھڑا ہاں۔ اچھا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندن۔ اچھا۔ میݙے اڳوں لنگھ کے اندروں ویندن۔ ونڄ کرائیں حضرت پیارے رسول پاک دے منہ تے ݙتی چادر کوں ہٹیندن۔ ٹھیک۔ چمدن۔ اور پیار نال انہیں کوں چادر ولا رکھ کرائیں ٻاہروں آندن۔ آپ وی اونویں پیارے ہن تے انہیں دے وی ایویں محبوب ہن۔ اوں ویلھے انہیں آن کرائیں آکھے، عمر، تے ٻئے لوک جیڑھے اے سمجھی کھڑے ہووو جو پیارا رسول برقع کائنی وٹا ڳیا، او جیندا ہے۔ جیندا ہے۔ میں ݙسینداں تہاکوں۔ غلطی تے ہو تساں۔ تساں غلط سوچیندے کھڑے ہو۔ صحیح۔ پیارا رسول وی اللہ دا ہک بندہ ہا۔ اور قرآن شریف دے ارشاد دے مطابق ٻئے بندے جیویں ٹردے پئن، آپ وی اونویں ٹر ڳئن۔ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل۔ کیا تساں ایویں پھر ویسو اگر خدا نہ خواستہ تہاکوں اے معلوم تھیوے جو واقعی فوت تھی ڳئے؟ صحیح۔ حضرت عمر آہدن، میݙی ایں ڳالھ کوں سݨن ہا۔ اڄاں انہیں دا خطبہ اڳوں تاں زبردست ہا۔ او آہدن، ڳالھ سݨو مارکا، جیڑھے اللہ سائیں دی عبادت کریندے ہاوے، ٹھیک۔ او سݨ گھنو کہ حی لا یموت، او جیندا ہی وے، اوندے تے کوئی موت کائنی وے۔ صحیح۔ ہاں، جے تساں نعوذ باللہ رسول پاک کوں خدا سمجھی کھڑے ہاوے، تاں سݨ گھنو کہ او انسان ہن اور او فوت تھی ڳئے۔ حضرت عمر دے اے لفظ سݨن ہن، تلوار ہتھیں چوں ڈھہہ پئی اے۔ آپ وی غش کھا کریں ڈھاہݨ آلے ہن جو انہیں کوں قابو کر گھدا ڳئے۔ پیار تے عشق دا اے جذبہ ہا جو اوں ویلھے او اپݨے ہوش حواس اچ کائنا ہن۔ ہک ٻئے دے نال وی اتنا محبت ہا جو انہاں دی ڳالھ وی دل کوں، ہاں کوں لڳ ڳئی۔ سئیں میݙا، ذرا تساں جنگ احد دا او واقعہ تاں یاد کرو، جیڑھے ویلھے حضرت جݙو کݙو تیریں دی بارش تھیندی پئی۔ اچھا۔ تیریں دی بارش تھیندی پئی ہے۔ جنگ احد پہلے جیتی ہوئی ہئی۔ اچھا۔ اوں جیتی ہوئی جنگ دے وچ ساݙے کجھ مسلمان کمانڈریں دی، جیڑھے کہیں پہاڑی دے درے تے کھڑے ہن تھئے، صحیح ہے۔ او اوں جاہ کوں چھوڑ کے آ ڳئے ہن۔ اچھا۔ جو ہݨ فتح تھی ڳئی ہے، الحمدللہ ساݙی ڈیوٹی مک ڳئی ہے۔ مک ڳئی ہے، ہݨ ضرورت کوئی نہیں کھڑݨ دی۔ ہݨ ضرورت کوئی نہیں، لوڑ کائے نہیں۔ ہاں۔ ایں ڳالھ کوں خالد بن ولید جیڑھا اڄاں تاݨی مسلمان نہ بݨیا ہا، نہ بݨیا، اچھا۔ اوں ݙٹھے، صحیح۔ او فوجی ہا۔ ہاں۔ اوں آکھیے کہ ایجݙی ساری درے آلی جاہ خالی چھوڑ ݙتی ڳئی ہے۔ صحیح ہے۔ میں ہݨے اپݨے سنگتی کٹھے کرینداں۔ ہاں۔ پہاڑی دے پچھوں ولا مار کے ول آنداں۔ ایں درے کنوں نکل کرائیں پچھوں حملہ کر ݙینداں۔ ٹھیک۔ اور ایویں اوں کیتا۔ اچھا۔ نتیجہ اے تھیا جو جیڑھے مسلمان فوجی اوں ویلھے ہتھیار رکھی کھڑے ہن، کوئی آرام دی حالت اچ ہن، او سارے گاجر مولی طرح کپیج کے شہید تھی ڳئے۔ اور تیریں دی برسات شروع تھی ڳئی خود رسول پاک تے، کیونکہ اصل انہیں the target تاں ساݙے پیارے رسول ہن۔ پیارے رسول، صحیح۔ ایہ نہ ہوون۔ اوں ویلھے ہک صحابی حضرت طلحہ۔ طلحہ۔ اچھا۔ او آپ دے اڳوں آندن۔ اچھا۔ آپ تیر کڈھ کڈھ کے اوکوں ݙیندے ویندن۔ اچھا۔ او تیر وی چلیندا پئے۔ جیڑھے تیر آندے پئن، ہتھیں تے جھلیندا وی۔ ٻانہاں اڳوں تے کر کریں رسول دے چہرے کنوں بچویندے۔ ہاں۔ کئی تیر ایں ٻانہہ دے حصے پہلے چ لڳدے، ادھے چ لڳدے، ٻئے چ لڳدے، ہاں۔ حتیٰ کہ آپ دا بازو شل تھی ویندے۔ ہاں۔ آپ ݙیہدن جو ہݨ ایہا میکوں ٻانہہ تنگ پئی کریندی ہے۔ ہاں۔ اوکوں ہوں ویلے تکھے تکھے اپݨے پیر اچ ݙے کرائیں، واہ۔ جھٹکے نال اوکوں تروڑ کے سٹ گھتیندن، واہ۔ کہ توں میکوں تنگ نہ کریسیں۔ واہ۔ کی جیݙا پیار تے عشق ہا۔ بعد دے وچ ہک سوہݨا واقعہ بݨدے، اچھا۔ جو ہک ݙیہاڑے آپ ہک جاہ تے ٻیٹھن تھئے، کجھ نوجوان چھوہر ہن، او آہدن، یار، ایں ٹنڈے کوں ݙٹھے وے؟ اچھا۔ انہاں حضرت ابو طلحہ دا حوالہ ݙے کے۔ حضرت ابو طلحہ کوں ݙیکھ کریں پئے آہدن، یار، ایں ٹنڈے کوں ݙٹھے وے؟ واہ واہ۔ حضرت ابو طلحہ انہاں کوں سݙیے، ٻالو، میݙو آؤ۔ اچھا۔ انہاں کوں ݙسے نے، پتہ ہیوے جو اے ٹنڈا میں کیویں تھیاں؟ کیویں تھیاں؟ انہاں آکھیا، ساکوں تاں چاچا پتہ کائے نہیں۔ ہاں۔ آکھیا، میں ݙسینداں تہاکوں۔ ہاں۔ سارا واقعہ جنگ احد آلا سمجھا کے ݙسے نے۔ ہاں۔ او ہوں ویلے پیریں تے ڈھٹھن۔ اچھا۔ چاچا سئیاں، اساں کنے گستاخی تھی ڳئی، ساکوں تاں پتہ کائے نہیں۔ اے تاں بازو ایجھاں قیمتی تے ایجھاں پیارا ہے جو اساݙے بازو قربان ہوون ایں ٹنڈے پن تے۔ ہاں، انہاں دا وی پیار ہا۔ ہیں جنگ احد دے وچ ہک اماں کوں پتہ لڳے، اچھا۔ جو نعوذ باللہ خبر انہیں ایہا اݙا ݙتی ہئی جو، ہاں۔ پیارے رسول شہید تھی ڳئے۔ شہید تھی ڳئے، ٹھیک۔ او مائی درکدی آندی ہے۔ راہ اچ ملݨ والے ہک ہک کنوں پچھدی ہے۔ اچھا۔ میݙے پیارے رسول دا پتہ ہیوے؟ اچھا۔ راہ اچ ٹکرݨ والا بندہ پیا آہدے، ہاں۔ اماں، تیݙا خاوند شہید تھی ڳئے۔ اچھا، ایں جنگ اچ۔ تیݙا پئے ایں جنگ اچ شہید تھی ڳئے۔ ہاں۔ اوں آکھے، میں تاں تیں کنے ابا اے پچھا ہی نہیں۔ ہاں، میں تاں رسول پاک صلی اللہ علیہ وسلم دا پچھے۔ میں تاں پیارے رسول دا پچھدی کھڑی ہاں، توں میکوں کیا جواب ݙیندیں؟ او ٹر پوندی ہے۔ ہاں۔ نہایت تکھے تکھے قدم بھریندی، مطلب اوندا اے ہوندے جو میں جلدی آپ ونڄ ݙیکھاں تے اکھیں ٹھاراں۔ بالکل۔ اے پیار محبت وٹیندا ݙیکھو ذرا۔ بالکل۔ جیڑھا میں تہاکوں پہلے ݙسیا ہا جو پیار محبت کوئی ماکھی آلی کار ماکھی آلی کار کھڑا وٹیجے، جیویں مانے اچوں ماکھی ڈھاندی ہے۔ بالکل، بالکل۔ اڳوں ویندی ہے، ٻیا ٹکردے، آہدے تیݙا پتر شہید تھی ڳئے۔ اچھا۔ آہدے میں نہیں پچھا۔ ہاں۔ ٻئے آکھے تیݙا بابا شہید تھی ڳئے۔ ہاں۔ مطلب اوندا ہر ویلے ایہو ہا کہ میں تاں اے سوال کیتا ہی نہیں۔ میکوں تاں صرف پیارے اپݨے دا ݙسو۔ اڳوں ویندی ہے، انہیں آکھے رسول پاک ٹھیک ٹھاک ہن، ہاں۔ او ہن۔ واہ۔ آہدی ہے میں سب کجھ پا گھدے۔ اے جیݙا سارا پیار تے اے جیݙی محبت، صحیح۔ ہک ٻیا واقعہ وی ہے، او وی ماوݨ دا نہیں۔ اچھا۔ میݙا سئیاں، اے ہک جہان ہے واقعے دا۔ اچھا۔ جیندے وچ پیار محبت ایویں کھڑا وٹیندے، ہاں۔ جیندے وچ انسان دی عقل حیران تھی کے ٻہہ ویندی ہے۔ ٹھیک۔ لوکیں کوں اڄ وی پتہ ہے جنگاں لڑیاں پئن۔ ہاں، بالکل۔ اوندے وچ درکدے بھڄدے وی پئن، ہاں۔ لکدے وی پئن۔ ہاں۔ سارے کم تھیندے پئن۔ بالکل۔ او آہدن جو جنگ وچ ہر شے جائز ہے۔ ہاں۔ لیکن آپ دے پیارے عاشق جیڑھے ہن، ہاں۔ او ایں نکتے کوں ڄاݨدے ہی نہ ہن جو، اچھا۔ جنگ اچ سب کجھ جائز ہے۔ واہ۔ ہک بھیݨ دا بھرا، ہاں۔ لال شہید تھی ویندے۔ 80 زخم آئے پئن تلواریں دے۔ اچھا۔ جوان نہیں رکیا۔ ہاں۔ اپݨے پیارے رسول دی حفاظت کنوں نہیں ہٹیا۔ بھڑدا رہ ڳئے۔ بھڑدا رہ ڳئے۔ اچھا۔ 80 زخم کھا کے جوان ڈھہہ ڳئے۔ ہاں۔ لاش نہ سنڄݨیندی ہئی۔ اچھا۔ لاش نہ سنڄݨیندی ہئی۔ سنڄݨیندی، مسخ تھی ڳئی۔ آخر دے اتے بھیݨ کوں سݙیے نے جو آ بی بی، ݙیکھ ہاں، او تیݙا بھرا انہیں وچوں کوئی ہے؟ صحیح۔ او انڳل دی ہک پور کنے سنڄاݨ ڳئی ہے۔ ݙوݙے کنے۔ ݙوݙے کنے۔ اچھا۔ جو میݙا بھرا ایہو ہے۔ اچھا۔ انہیں آکھیا ٹھیک ہے۔ پچھے اوں ناں دے نال اوکوں کفنائے نے، دفنائے نے۔ صحیح۔ تاں اے جیڑھا سارا پیار محبت ہا، 80 80 زخم کھا کھا کے۔ ایویں ہک حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ ہے۔ صحیح۔ او رسول دے کٹھے عاشق ہن۔ کٹھے عاشق ہن۔ اور وݙے شاعر وی ہن۔ ٻہوں وݙے موٹے شاعر ہن۔ ٻہوں وݙے شاعر۔ ناں آلے شاعر ہن۔ جیڑھے ویلے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا وصال تھئے، سبحان اللہ۔ انہاں ہک ٻہوں وݙی مرثیہ لکھے۔ اچھا۔ یعنی غم وچ ٻݙے ہوئے شعر لکھے۔ شعر لکھے۔ اوندا ہک شعر آخری اے ہے۔ ہاں۔ اوندا عملی ثبوت وی ݙکھائے ذرا۔ عملی ثبوت۔ شعر وی سݨائے۔ ہاں، ہاں۔ اور اوندا عملی ثبوت وی ݙکھائے۔ صرف ڳالھیں نہ ہن۔ ڳالھیں نہ ہن۔ او شعر ایں آ، یعنی پہلے تاں ترجمہ ہے کہ تساں تاں میݙے اکھ دی پتلی ہاوے۔ اکھ دی پتلی۔ میں تہاݙے ذریعے ہی ݙیہدا ہم ایں دنیا کوں۔ صحیح ہے۔ میکوں اتنے پیارے ہاوے۔ بالکل ٹھیک ہے۔ اڳوں من شاء بعدک فلیمت فعلیک کنت حاضر۔ تساں ہݨ جیڑھے ویلے فوت تھی ڳئے ہو۔ ہاں۔ میکوں صرف تہاݙا ہی ݙر ہا، کہیں دنیا دا ݙر نہیں، چاہے لکھ پئے فوت تھی ونڄن، چاہے لکھاں فوت تھی ونڄن پئے، میکوں کہیں دا ݙر کائنی۔ ہݨ تساں نوٹ کرائے، پروفیسر صاحب، جیڑھے ویلے پہلا واقعہ ہے، پہلا مصرع ہے۔ صحیح۔ یعنی تساں میݙے اکھیں دی پتلی ہاوے، میں تہاݙے ذریعے نال ݙیہدا ہم، اتنا پیار ہا۔ بالکل ٹھیک ہے۔ ݙسݨ والے ݙسیندن کہ کوئی 6 مہینے نہ گزرے ہن کہ واقعتاً، ایکچوئلی، حقیقتاً او نابینا تھی ڳئے ہن۔ رو رو کرائیں۔ رو رو کر۔ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غم وچ۔ ہݨ آپ کوئی ݙیکھوں ذرا اساں بھراؤ، کوئی آپ دولتاں ونڈیندے کھڑے ہاں۔ ہاں، ݙیکھو کیا، ہݨ اور وی فوت تھئے ہوئے تے اتنا پیار۔ ہاں، ݙیندے ٻیٹھے ہن۔ یعنی فوت تھیوݨ دے بعد بالفرض اچھا ݙیندے ٻیٹھے ہن تاں ٹھیک ہے، زندگی دے ݙیندے زندگی وچ ݙیندے ٻیٹھے ہن۔ اے عشق ہے، ہاں۔ اے پیار ہے، اے اوہا مٹھاس ہے، ہاں۔ جیڑھا وٹیندا کھڑے۔ وٹیندا کھڑے۔ جیڑھا محسوس تھیندے، ہاں۔ جیڑھا ہتھیں لا کے نہیں ݙٹھا جا سڳدا۔ سبحان اللہ۔ واہ بھئی۔ ایویں حضرت مصعب بن عمیر دا واقعہ ہیوے۔ اچھا۔ او ٻہوں وݙے امیر ہن اپݨے ویلھے دے۔ اچھا۔ مسلمان بݨین۔ اچھا۔ مخالفیں سب کجھ کھس گھدے۔ ٹھیک، ہمیشہ تھیندا ہے۔ ہک ہک شے چھک گھدی۔ صحیح۔ انہیں پرواہ نہیں کیتی۔ اچھا۔ حتیٰ کہ اتنے غریب آ تھین، ہاں۔ جو فجر دا ہا تے شام دا کائن ہا، ہاں۔ شام دا ہا تے فجر دا کائن ہا۔ ہاں۔ ایں اوکھی حالت دے وچ، ہاں۔ حضور آ کے دعا کیتی ہے۔ اچھا۔ کہ اللہ سئیاں، ایں مصعب کوں ولا اونویں بݨا۔ ٹھیک۔ آپ او بزرگ وی ہن، ہاں۔ جنہیں کوں پہلے مکے دا مبلغ بݨݨ دا شرف حاصل۔ شرف حاصل ہے۔ اچھا۔ اللہ تعالیٰ نے انہیں کوں اونویں دے اونویں ولا انعام اکرام کول نوازیا، صحیح۔ جو لوک انہیں دے در تے گھنݨ والے مکدے نہ ہن۔ اچھا۔ اور او اپݨی شان رسول پاک دی دعا نال ݙکھیندا ٻیٹھا ہا۔ پیار جو مالکا، میں تاں کجھ شے کائنا۔ ہاں۔ اے میکوں پیارے رسول دی دعا لڳی ہے۔ اور اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ آپت وچ وی صحابہ ہک ٻئے دے پیار دے مقابلے کریندے رہ ویندے ہن، دل وچ سوچیندے ہن کہ میں پیارا ہوساں، او پیارے ہوسن، زیادہ او پیارے ہوسن، بحث چلدا رہ ویندا۔ ہاں، بالکل۔ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ زیادہ پیارے ہن، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ زیادہ پیارے ہن، صحیح۔ یا حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ زیادہ پیارے ہن۔ ٹھیک ہے۔ تاں حضور نے صلی اللہ علیہ وسلم نے کیجھا پیارا ہر ہک کوں مطمئن کرݨ والا جواب ݙتے۔ حضرت جعفر، جیویں تساں پہلے ݙسائے کہیں ویلے، جی ہاں۔ کہ ٻہوں خوبصورت نوجوان ہن۔ خوبصورت نوجوان۔ انہاں دی خوبصورتی دا ذکر کر کریں حضور نے انہاں دی پیار، محبت، شفقت اپݨے دل وچ گھن گھدے۔ ہاں، بالکل۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تاں پتہ ہے سوتر وی ہن، ہاں۔ تے ڄماترے ڄماترے وی ہن۔ بالکل۔ انہاں کوں انہاں دے رنگ وچ۔ اور حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ تاں پتہ ہے، آپ دے کولوں آئے ہوئے غلام ہن۔ غلام ہن۔ انہاں کوں اپݨے ظرف دے مطابق پیار دا ثبوت ݙتے۔ میں آہداں سئیں، اے واقعہ تاں اتنا پیارا ہے حضرت زید والا، ہاں۔ جو او ابا سئیں تے چاچا سئیں۔ اچھا۔ حضرت زید کوں ڳولیندے ڳولیندے، اچھا۔ مکے آ پہنچن۔ اچھا۔ حضرت زید دے رضی اللہ تعالیٰ عنہ دے چاچا تے چاچا تے ابا۔ وݙیرا۔ وݙیرا۔ ٹھیک۔ او ڳولیندے ڳولیندے آ پہنچن۔ اچھا۔ انہیں آکھیا، ٻال ساݙا گم تھی ڳئے، اچھا۔ اساں ڳولیسوں، اولاد دی چھک ہے میرا سئیاں۔ بالکل، ہاں۔ کہیں کوں نہیں۔ نہیں ہوندی، بالکل۔ ٻال اڄ وی گم تھی ویندن۔ ہاں۔ پیو ماء ساری عمراں ڳال ݙیندن۔ ہاں۔ اوں ویلے وی ایہو کجھ تھیا کھڑا ہا، انہیں دے ٻال جو کائنا ہا گھر، ہاں۔ نہ ماء کوں چین ہا، نہ پیو کوں آرام ہا، نہ بھیݨیں کوں آرام ہا۔ ہاں۔ آخر تے او ڳولیندے ڳولیندے آ پہنچن۔ اچھا، مکے۔ مکے۔ ایجھے خوش تھئن جیندی حد نہیں، جو ساکوں دنیا جہان دی نعمت مل ڳئی ہے، ہݨ چھوہر ساݙا ساݙے کولوں ول آئے۔ ول ڄلسی۔ حضرت رسول پاک کولوں آ پہنچن، سئیں تہاݙے در تے ہوندے۔ میں ایندا پیو ہاں، اوں آکھے میں ایندا چاچا ہاں۔ اساں سئیں وݙے مشقتاں بھنے۔ ڳلیندے ڳلیندے آخر تے پتہ لڳے اساں آئے ٻیٹھے ہیں۔ اساں ایں ٻال کوں گھن ونڄݨے۔ اجازت ݙیو۔ حضرت رسول پاک فرمائے، میں ایں ٻال کوں قابو تھوڑا کیتی ٻیٹھاں۔ ٻیٹھے وے گھن ونڄو۔ اے تہاݙا ٻال ہے، تساں آہدے ٻیٹھے ہو، او وی آہدا ٻیٹھے، اے میݙا ابا ہے، اے میݙا چاچا ہے۔ بالکل۔ تاں ایکوں گھن ونڄو تساں۔ ٻال کنے پچھو چا۔ انہیں تاں ݙاڈھا خوش تھی ڳئن جو اے جواب ݙاڈھا پیارا ملے اور ملݨا ایویں چاہیدا ہا۔ اوکوں آکھے نے، اٹھی ابا، اچھا، ڄلوں۔ ٹھیک۔ او پیا آہدے، ابا سائیں، توں وی برحق ابا ہیں۔ اچھا۔ چاچا سائیں، تیݙا احترام وی اپݨی جاہ تے ہے۔ ڳالھ اے ہے، میݙا اے ایجھاں پیارا ابا ہے، جیکوں میں تاں ہک لحظے نہیں سٹ سڳدا۔ یعنی تہاکوں قربان کر سڳدا انہاں دے راہ تے۔ انہیں آکھے، اماں روندی ٻیٹھی ہے، اکھیں ݙیوݨ آلی ہے، بھیݨیں دا حال ݙیکھݨ دا نہیں۔ کیا پیا کریندیں پترا؟ ڄل ساݙے کٹھے۔ انہیں آکھے، کائے نہ، میں تاں ایں در کنے ہک لحظہ کݙاہیں نہ ویساں۔ اور او نال ہی رہ ڳئے، اتھائیں رہ ڳئے، اتھائیں ہی آپ دی خدمت کریندے رہ ڳئے۔ پیو تے چاچا خالی ول ڳئے۔ انہیں آکھیا، ابا ساکوں ایہو ڈھیر ہے جو اساں ونڄ ݙسیسوں جو ساݙا چھوہر سکھا ہے، آرام نال پیا رہندے، اور او ٹھیک ٹھاک ہے، بھیݨیں کوں سلام ݙیندے، ماء کوں سلام ݙیندے، سارا کجھ کریندے۔ اے کیڑھی شے ہے اوکوں ٻدھی کھڑی ہے؟ ٻدھی کھڑی ہے۔ کیا شے ہے جیڑھی کنٹرول آئی؟ صحیح ہے۔ میݙے سئیاں، پیار تے محبت ہا۔ بالکل۔ او ایجھی شے ݙٹھی کھڑا ہا، جیندے اتے اپݨے ابے دا پیار، اپݨے چاچے دا پیار، اپݨی ماء دا پیار، سب شئیں کوں ہک پاسے سٹ گھتے ہوندے۔ اوں آکھے کائے نہ، میں ایں پیارے وجود کوں تے ہک پاسے لحظے واسطے نہ تھیوݨ ݙیساں۔ اور ایں پیار دا صلہ وی تاں انہاں کوں کیجھا پیارا ملیا کہ 80 پوتے، پوتیاں، نواسے، ݙوہترے انہاں کوں ملے۔ اور کتنی لمبی عمر پتو نے۔ 103 کنے 110 سال دے درمیان اے ذکر آندے جو انہیں کوں عمراں ملی۔ اے جیڑھے سارے انعام تے اکرام تھین میݙا سئیاں۔ ہݨ اساں تھوڑی جہی دید ماروں جو آکھ سڳدے ہیں جو ہݨ تائیں تاں اساں جواناں دا ذکر کیتے سے۔ اساں اوں ویلھے دے مائیاں تاں ہن۔ ہاں، ظاہر ہے۔ او وی تاں جوانیں اپݨے کولوں پچھوں کائے نہ ہن، پیارے رسول نال محبت کرݨ والیاں، پیار کرݨ والیاں۔ انہیں وچ ٻڈھڑیاں وی ہن، انہیں وچ نوجوان وی ہن، ٻال وی ہن۔ ݙیکھݨا اے ہے جو او رسول پاک دے متعلق کیویں سوچیندے ہن، کیا کریندے ہن۔ انہیں وچوں میں تہاکوں ہک ݙو واقعہ ݙساں جو ام سلیم ہئی، اکثر او کھاݨا بھجویندی ہئی۔ اچھا۔ حضور دی خدمت وچ، حضور دی خدمت وچ پیار کنے، محبت کنے، ٻیا آپ کوں پیسے ݙتی ٻیٹھے۔ ہاں، کیا شے ہے؟ جیڑھی شے جو پکاوے ہا، بلکہ ودھ ودھ کے آپ شے پکا پکا کے پٹھواوے ہا۔ جو حضور ایکوں قبول کرو، اے وی چکھائے، اے وی چکھائے، اے وی چکھائے۔ ٹھیک۔ اور حضرت زینب دی شادی جݙاں تھئی ہے، سارا کھاݨا ساری برات دا، اچھا، ام سلیم اپݨے گھروں تیار کروا کے پٹھوائے۔ اے کیڑھی چیز کھڑی کرویندی ہے؟ کیا کرویندی کھڑی؟ کیا لالچ خدا اوندے وچ اوں کتنے ٻکریاں کٹھن، کتنے دیگاں پکوائن، کتنا روٹیاں پکوائن، او سارے براتی جیڑھے وی ہن، انہیں کوں کھواوݨ اپݨی پاسوں کوئی پیسے گھدی ٻیٹھی ہے؟ کوئی نہ۔ او پیارے رسول دا جذبہ محبت ہا، جیڑھا اوکوں ایں قربانی تے کھڑا کریندا ہا۔ جے حضرت ابو بکر ہن، سارا مال چا کے ولے آندے، اڳوں آن رکھدے ہن۔ اڳوں آن رکھیندے ہن۔ جو میں تاں گھر اچ اللہ تے اللہ دے رسول دا ناں چھوڑ آیا، کیڑھی ڳالھ انہیں کوں اے کم کروائی کھڑی؟ خدا نخواستہ خوف ہا، کوئی ݙر ہا، کیا ہا؟ صرف پیار ہا۔ اسلام گھن آوݨ ویلھے رسول پاک دی خدمت اچ ایہو کجھ پچھدن جو میں سݨی آنداں جو تساں دعویٰ کیتے نبوت دا، کیا اے سچ ہے؟ صحیح ہے۔ حضور فرمیندن جو میں آکھاں جو میں ایں دوست کوں ذرا سوہݨے طریقے نال دعوت اللہ کر ݙیواں، ایکوں پتہ لڳ ونڄے، تاکہ کتھائیں اے نہ تھیوے جو ایکوں کئی ٹھوکر لڳ۔ ٹھوکر لڳ ونڄے۔ او آہدن میں ولا پچھدا جو حضور تساں دعویٰ کیتے، آخر تریجھی دفعہ حضور فرمایا ہاں۔ اوں آکھے میݙی بیعت گھنو۔ اچھا۔ میکوں کہیں ٻئی دلیل دی لوڑ کائنی، کہیں شے دی کائنی، تیرے منہ کنے میں کݙاہیں کوڑ سݨیے؟ ہاں، اک نشاں کافی ہے اگر دل میں خوف کردگار۔ دیر نہیں کیتی سئیں میݙا، او بیعت کر ڳئے۔ اور ایویں احد دے وچ جیڑھے شہید تھئن صحابیات، ہݨے میں ݙسے جو او مائی اپݨے گھر والے دا سݨیے سی، اوں آکھے پرواہ نہیں۔ پتر دے شہید تھیوݨ دا سݨیے سی، اوں آکھے پرواہ نہیں۔ جے اوں اپݨے ابے دے شہید تھیوݨ دا سݨیے، اوں آکھے پرواہ نہیں۔ ٻی بھیݨ ہئی جیڑھی 80 تلوار دے زخم کھادے جوان کوں سنڄاݨی کھڑی ہئی انڳل دے ݙوݙے کنوں۔ ݙوݙے کنوں، بالکل۔ او خوش کھڑی ہئی تھئی۔ میݙا بھرا ایہو ہے اور او سچی ڳالھ ہے جو کامیاب تھی ڳئے اپݨے مقصد وچ۔ اور اے ساریاں ڳالھیں پیار محبت دا اظہار کھڑا کریندے ہن۔ اور ایہو جیہا میں ݙساں، دنیا دے جیڑھے مردے ہن عموماً لوک، او فرعون، قارون، انہاں دے بارے سݨیا ہوسے کہ خزانے ٻہوں سارے اپݨی قبریں وصیتاں کر ویندے ہن، اے سونا میݙے نال رکھائے، اے سونا میݙے نال رکھائے، اے چیز میݙے نال رکھائے، یا وصیت کر ویندے ہن، اے میݙے پتر کوں، اے میݙے پوترے کوں، فلانے کوں ݙیوائے۔ ہݨ اے انداز پیار محبت انہاں دا ݙیکھو حضرت ابو طلحہ دا کہ جیڑھے او تبرک رکھی پئے ہن۔ تبرک رکھی پئے ہن۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دا وال رکھی پئے ہن۔ ہک پیالہ۔ پیالہ رکھی پئے ہن۔ کوئی سوٹی رکھی پیا ہا۔ کوئی سوٹی رکھی پیا ہا۔ اور وصیت کریندے پئے ہن کہ میں جیڑھے ویلے ایں دنیا توں رخصت تھیواں، میں ٹراں، ایہو وال زبان دے میݙے تلے رکھسو۔ اور اے سوٹی میݙے نال دفن۔ سوٹی میݙے پہلو وچ رکھ کے۔ یعنی اے او خزانے قارون دے ہوون یا فرعون دے یا جنہاں دے وی ہن، انہیں کنے جیویں انہیں کولوں وی ودھ کے ہئی، انہیں دی کوئی قیمت نہ ہئی۔ سبحان اللہ۔ اے پیار ہئی، یعنی ہݨ انہاں کوں کیا طمع یا وال انہاں کوں بظاہر دنیاوی نگاہ نال ݙیکھو کیا فائدہ ݙے سڳدا، لیکن اوندے وچ او پیار دی جھلک ݙیکھو۔ اساں آپ دے عاشق صادق حضرت مسیح موعود علیہ السلام دی زندگی وچ وی ایہو جیہاں پیار ݙٹھے سے۔ اچھا۔ حضرت عبداللہ سنوری صاحب۔ ٹھیک۔ مشہور واقعہ ہے۔ چھینٹے آلا۔ خون دے چھینٹے، الہام دے جیڑھے لکھے ڳئے ہن۔ رتی مس دے چھینٹے۔ چھینٹے، انہاں دے کپڑیاں تے وی۔ او پچھدن جو حضور ڳالھ کیا بݨی ہے؟ اچھا۔ آپ پہلے تاں آہدن بس ٹھیک ہے، پتہ نہیں ٹھیک ہے۔ او ذرا اصرار کریندن، آپ پچھے سارا واقعہ ݙسیندن۔ ہݨ اوندے اڳوں ݙیکھو تساں۔ او پیار محبت کنے ہوں ویلے درخواست کریندے جو ایہو چولا میکوں تاں عنایت کرو چا۔ اوہو تبرک۔ ہاں، بالکل اوہا ڳالھ۔ اوہا تبرک۔ اے میکوں عنایت کرو۔ حضور فرمیندن، بعد دے وچ میکوں ݙر ہے جو کتھائیں اے شرک دی وجہ تاں نہ بݨ ونڄے۔ بدعت نہ بݨ ونڄے۔ ہاں۔ جیویں بدعت کنے منع فرمیندن۔ آپ فوراً حضرت عبداللہ سنوری صاحب عرض کریندن، حضور، میں اے وعدہ کرینداں۔ اچھا۔ میں جیلے فوت تھیساں، میݙے ٻال اے میݙے نال ایکوں دفن کر ݙیسن۔ ٹھیک۔ آپ فرمیندن، بالکل ٹھیک ہے۔ صحیح۔ میں ہݨے تیکوں آن ݙینداں۔ اچھا۔ آپ ڳئن، اپݨا چولا ٻیا پاتے نے، اپݨے کپڑے وٹائے نے، او چولا ہوں کوں آن ݙتے نے۔ صحیح۔ اور او بعد دے وچ جماعت دے سارے لٹریچر وچ فوٹو وی ہے پیا، او چولا چائی کھڑن، ݙکھیندے کھڑن۔ اچھا۔ لیکن جیڑھے ویلے آپ دی وفات تھئی ہے، آپ دی وصیت دے مطابق او چولا آپ دے کٹھے دفنا ݙتا ڳئے۔ او نہیں بچایا ڳیا۔ صحیح۔ جیویں او آہدے کھڑے ہن، جو اے وال لاتھن جیڑھے، اے میری ڄبھ تلے رکھے۔ ہاں، بالکل۔ اے سوٹی لاتی ہے تھئی، ایکوں میرے پہلو نال رکھ ݙیوائے۔ ٻیا ایویں او پیالے دا آہدا کھڑا ہا جو ایکوں میرے کٹھے دفنا ݙیوائے۔ اے ضمناً میں ایویں ہک عرض کریندا ونڄاں دوستیں کوں وی کہ اگر بنظر غیر اپݨی تعصب دی عینک لہا کریں ݙیکھن تو تہاکوں ݙوہائیں اے تاریخاں ہک فوٹو سٹیٹ نظرسن، صرف زمان و مکان دی تبدیلی دے نال۔ ہاں، اوہے پیارے واقعات، اوہے جیڑھے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال صحابہ کریندے ہن یا صحابہ نال رسول پاک صلی اللہ علیہ وسلم کوں، بالکل ایگزیکٹلی اوہو حضور۔ کیویں نہ ہووے میرا خان، عاشق صادق۔ صادق جو ہن۔ او ٹرو کاپی ہن۔ ہاں، بالکل۔ آپ کوں تاں رسول پاک نے سلام پٹھوائے ہن۔ اوہے واقعات، اوہے سلام پٹھوائے ہن، جو ساݙے وچوں ہی وے۔ ہاں، اوویں جیویں تساں پہلے فرمائے، حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ ایمان لاوݨ دا، ایویں ہی حضرت حکیم نور الدین صاحب دے بارے حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام دے کجھ پیارے الفاظ ہن کہ تے اے میݙے حکم دی ہر امر وچ ایویں پیروی کریندن جیویں ہک رڳ چلدی پئی ہے ساݙی، ساہ نال، ساہ نال چلدی پئی ہے۔ او پھڑکدی پئی ہے، اے رڳ ایویں پھڑکدی پئی ہے۔ سبحان اللہ۔ تے ایویں او فالو کریندن، ایویں پیروی کریندن۔ اے ہن عشق تے محبت دیاں ڳالھیں، جنہیں کوں کہیں ترکڑی اچ نسے تول سڳدے، جنہیں کوں کہیں پتھر وٹے پڑوپی پاݨ نال اساں نسے اوکوں منڈ سڳدے۔ اے ڳالھیں صرف محسوس کرݨ جن، دل دی واردات ہے۔ اے جیرھا وی پیار تے محبت دی نظر نال ٻہہ کے انہیں واقعات کوں پڑھسی، او اکھیں کنے ہنجوں وہیسی ویندا تے آپ دے عشق اچ کوہیندا ویسی۔ بالکل ایویں جیویں او کفار دی گواہی آئی، انہاں دا سفیر آ رہا، او کیا آکھیا جو رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیروکار تے ایجھے ہن کہ انہیں وضو دا پاݨی وے معرکہ ہیٹھ نہیں جاوݨ ݙے، تساں انہیں دا مقابلہ کیا کریسو؟ ہک سفیر بݨ کے آیا ہا، اچھا۔ حالات چاوݨ آیا ہا، اچھا۔ اوں ویلھے، اے حدیبیہ دا ویلھے دا واقعہ ہے۔ اچھا۔ اوں ݙٹھے رسول پاک وضو کرݨ لڳن، منہ ہتھ دھووݨ اوندے نزدیک ہا۔ ہاں۔ ہک صحابی وضو کرویندا پیا ہا، ٻیا تلے تھالی جھلی کھڑا ہا، اچھا۔ پتروٹا جھلی کھڑا ہا۔ ٹھیک۔ او پاݨی اوں پتروٹے جمع تھیندا ڳئے، ہاں۔ او بڑے غور نال تکے پیا۔ اچھا۔ بھئی اے کیا کریندا؟ کیا کریندا؟ او سارے حضور دے وضو کر گھنݨ دے بعد او کٹھے آ ڳئن، اوندے اچ ہتھ لا کریں کوئی اکھیں کوں پیا لیندے، کوئی منہ کوں پیا دھوندے، ہاں۔ کوئی کہیں کوں پیا دھوندے۔ ہاں۔ نتیجہ اے نکتے جو اوں ونڄ کے ڳالھ ݙسی اے۔ ہاں۔ انہیں آکھیا، اوئے مارکا، ایجھیں جوان نال تساں بھڑ سڳدے ہو؟ ہاں، جیندے پیروکار اتنا پیار کرے۔ اوندا پاݨی وضو والا اوں پیر دھوتے نہیں، انہیں تلے نہیں ونڄݨ ݙتا۔ ہاں۔ اوں ہتھ دھوتے نہیں، انہیں تلے نہیں ونڄݨ ݙتا۔ صحیح۔ اور ایویں پئے اوندے اتے ماکھی جیویں چھتے تے کٹھی تھئی پئی رہندی ہے، اوندے اتے کٹھے تھئے پئے ہن جو یار، میں وی ایندے چوں کجھ حصہ گھنداں۔ تساں ایندا مقابلہ نہیں کر سڳدے۔ بھڑ سڳدے۔ ہاں۔ تساں ایندے نال نوھے بھڑ سڳدے، سوال ہی پیدا نہیں تھیندا۔ اساں ایں سارے واقعات ݙیکھݨ دے بعد اوں سفیر عروہ بن عمیر دی وی اساں گواہی ݙیکھ گھدی ہے جو وضو دا پاݨی انہیں ضائع نہیں تھیوݨ ݙتا۔ صحیح۔ تے حضرت ابو ایوب انصاری وی ہوں جاہ کنے روٹی کھاوݨ ویلھے بھاڄی اچ ہتھ لیندے ہن تے گراں ٻوڑیندے ہن، جتھاں رسول پاک گراں پہلے ٻوڑیا ہوندا ہا۔ یعنی جوٹھا او صرف اے ہا جو بھئی پیار تے محبت ظاہر تھیندا کھڑا ہا۔ اے نہیں جو او کوئی دنیا کوں ݙکھاوے واسطے تیار تھیا ٻیٹھا، بالکل نہیں۔ او بے وس تھی ویندے ہن۔ ہاں، از خود۔ از خود گم تھی کرائیں اے کم کریندے ہن۔ ایویں حضرت زید بن حارثہ دا ہݨے اساں سݨ گھدے جو ابے سئیں تے چاچے سئیں کوں کیا جواب ݙتا ہانے۔ وصیت وی سݨ گھدی سے جو وال میݙے ڄبھ تلے رکھا ہے۔ حضرت حسن تے حضرت حسین دے پیار دا واقعہ ساری دنیا ڄاݨدی ہے بھراوو، جو آپ ہک مونڈھے تے ہک ٻال کوں چا ٻلھیندے ہن، ٻئے مونڈھے تے ٻئے ٻال کوں ٻلھا کریں ٹرن ہا۔ تے کہیں آکھیا ہا، اوئے جوانو، ایجھی سواری۔ اچھا۔ اوئے جوانو، اوئے ٻالو، ایجھی سواری تے چڑھے ویندے ہو؟ رسول پاک فوراً جواب ݙیندن، جے سواری چنڳی ہے تاں سواریں دی تاں ݙیکھو، او کیجھے۔ یار، سواریں دی تاں ݙیکھ توں، اے کوئی گھٹ ہن؟ بالکل۔ آپ نماز پڑھدے پئے، سجدے تے ویندن، ٻال ہن نکے، معصوم، خوش تھیندے، دھرکدے، نانا ابا جی، او کڈھ تے چڑھ ویندن۔ کوئی ݙو مونڈھے تے چڑھیا ٻیٹھے، کوئی کڈھ تے چڑھے ٻیٹھے۔ آپ حضرت فاطمہ کہیں ویلے آ کے لہیندے پئے ہن، کہیں ویلے ٻال اپݨے خیال کرے، آپ سجدے کوں لمبا کیتی پئے ہن، دعا کریندے پئے ہن۔ اے نہیں آہدے کݙاہیں جو اے ٻالو، اے کیا کیتے تساں؟ بالکل نہیں۔ یعنی کیجھاں پیار ہے جیڑھا اے ایویں وٹیندا کھڑے۔ میں ولا ولا اوہا ڳالھ کریساں کہ جیویں ماکھی مانے توں وٹیندی ہے۔ کݙاہیں تساں او نظارہ ݙیکھو، ݙیکھݨ دا ہوندے۔ جیڑھے ساݙے دیہاتی بھرا ہن، ماکھیاں لہیندن۔ اے جیلے مانے کنوں ماکھی وٹیندن، اوں ویلے او ایویں واہندی کھڑی ہوندی ہے، جیندا ݙیکھݨ نال تعلق ہے، بیان کرݨ نال ہے کائنی۔ اے رسول پاک دی محبت اونویں دی اونویں وٹیندی کھڑی۔ ایویں ازواج مطہرات نال انہاں دا پیار ہا، انہاں دا انہاں نال پیار ہا۔ سبحان اللہ۔ صحیح۔ حضرت جابر بن عبداللہ دا واقعہ ݙساں جو او کہیں ویلے حلوہ بݨا کے پتر کوں پٹھیندے ہن۔ اچھا۔ کہیں ویلے کھیر بݨا کے پتر کوں بھیڄیندے ہن۔ حضور دی خدمت۔ حضور دی خدمت اچ جو ݙے آؤ۔ ہک ݙیہاڑے او ݙسیندن جو میں ونڄ کے تے اپݨا او ݙتے۔ اچھا، او حلوہ۔ حلوہ ݙتے۔ حضور فرمائے، گوشت گھن آئیں ٻالا؟ اڄاں ݙٹھا تاں نہ ہوسے نا رسول پاک صلی اللہ علیہ وسلم۔ گوشت گھن آئیں؟ انہیں آکھیا کائنا سئیں، ابو سئیں، اے حلوہ پٹھے۔ او ول ڳئے ٻال۔ ونڄ ݙسیس جو حضور تاں ایویں فرمیندے ہن جو گوشت گھن آئیں۔ آپ نے فرمایا، اے کیڑھی ڳالھ ہے؟ میݙے پیارے رسول دا اے خواہش ہے۔ خواہش ہے۔ اوں ویلے ٻکرے کوں ذبح کیتے نے۔ اچھا۔ گوشت بݨائے نے، اوں ٻال کوں آکھے نے، ونڄ تاں ݙے آ ہݨے۔ کیا پیار ہے، کیا محبت ہے۔ صحیح۔ ایجھے معاشرے دے وچ جتھاں ٻکری، اٹھ، جائیداد تاں ایہا ہئی انہاں دی۔ جائیداد ہئی۔ ایہا ہئی، ترکہ تاں انہاں دا، بالکل۔ او ہک اشارے تے، اشارہ ہی نہیں تھیا، بلکہ انہاں دی صرف خواہش دے۔ اڄ اساں حضرت خلیفہ خامس ایدہ اللہ تعالیٰ بنصرہ العزیز دے خطبے اچ سݨیے سے جو مکے اچ قحط پئے ڳیا ہا ٻہوں ݙاڈھا۔ آپ نے دعا کیتی ہے۔ اے اپݨی قوم نال پیار دا ثبوت ݙیندے، ٻیا کیا ہے؟ جیڑھی قوم اے جیڑھے ݙکھ ݙیندی کھڑی ہئی، آپ دی جان گھنݨ کیتے تیار کھڑی ہئی تھئی۔ 100 100 رتے اٹھ کھڑے آہدے ہن جو اساں ݙیسوں، لیکن ہاں، انعام وچ ݙیسوں۔ آپ نے انہیں ڳالھیں ساریاں کوں ایہا نہ کیتا۔ صحیح۔ اساں ہݨ ایندے بعد میں اے گزارش کراں کہ باقی جیڑھے ہی واقعات ہن، اساں انشاءاللہ وت کہیں ٻی مجلس دے وچ پیش کریسوں۔ صحیح۔ ہݨ تساں ایں بارے اچ جے کوئی ڳالھ کرݨی ہے تاں ہک منٹ اچ ساکوں ٻی ݙسا ݙیو۔ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام وی انہاں دے پکے کٹھے عاشق ہن۔ سچے عاشق ہن۔ جیویں او ایندے وچ کوئی شک نہیں۔ ہک شعر لکھدن، بعد از خدا بعشق محمد مخمرم، گر کفر ایں بود بخدا سخت کافرم۔ کہ اگر اے محبت، اے عشق، اے پیار کفر ہے تاں میکوں 100 سال کنے وی تساں آکھسو، میں ایویں 100 دفعہ میکوں آکھسو، 100 دفعہ آکھسو، 100 سال تک آہدے ونڄو، میں ایکوں قبول کریساں۔ ہݨ آخر تے ساکوں دوستو پیارو، اساکوں ایہو ہی سبق ملدے کہ اے محبت دا پیغام اساں ساری دنیا وچ پھیلاؤں اور ساری دنیا وچ اساں ایں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا عشق جھنڈے تلے انہاں کوں جمع کروں۔ عشق پیدا کر عشق پیدا کروں۔ اور ݙوجھی ڳالھ اے ہوندی ہے کہ جیویں او آہدن کہ سخن عشق اچھی ڳالھ ہے، لیکن ایں کنے بڑھ کے زیادہ ڳالھ ایہے عمل۔ مشق عشق کروں۔ ہاں، مشق عشق۔ اساں اوہے عاشق بݨوں، اساں انہیں وچوں نہ بݨوں، اللہ نہ بݨاوے، جیڑھے حضرت موسیٰ علیہ السلام کوں آکھیا نے کہ ونڄ موسیٰ، توں تے تیݙا خدا لڑے۔ بھیڑو کھڑے۔ اساں انہیں وچوں نہ ہوں، بلکہ اساں اللہ سیاں دعا کریندے ہیں تیݙے کولوں انہیں انصاریں وچوں ساکوں بݨاویں، حضرت مقداد بن الاسود دا جیڑھا قول آ کہ اے اللہ دے رسول، اساں تیݙے سڄیوں لڑسوں، اساں تیݙے کھٻیوں لڑسوں، اساں تیݙے اڳوں لڑسوں، اساں تیݙے پچھوں لڑسوں، اساں ابھیوں لڑسوں، اساں تیݙے لمیوں لڑسوں، تیݙے اتے آنچ نہ آوݨ ݙیسوں، جیلے تک ساݙے ساہ ہے، ساہ ہے۔ اور ایویں ہک واقعہ، جیویں او ہک صحابی آخری دفعہ اپݨا آخری رحلت دا وقت آ، انہیں پیغام چھوڑیا اپݨے جنبش کر کے لاش دے وچوں، جیلے میدان وچ شہید تھیندے پئے ہن، انہیں کوں جنبش آئی، جیلے رسول پاک صلی اللہ علیہ وسلم دا سلام پہنچا، تے انہیں آکھیا، مارکا، میݙا اے پیغام رسول صلی اللہ علیہ وسلم کوں تاں سلام بھیڄیسو، بھیڄیسو، آکھسو میں وعدے اپݨے تے پورا اتریاں۔ تے تہاکوں اپݨی قوم کوں میں اے پیغام ݙینداں کہ جب تک تہاݙے ہک جھپکݨ آلی اکھ وی زندہ ہے، تاں رسول پاک صلی اللہ علیہ وسلم تے آنچ نہ آوݨ ݙیو۔ آنچ نہ آوݨ ݙیو۔ تے میݙے پیارے بھراوو، اساں سارے مل کر ایہا دعا کروں کہ اساں انہاں دے وچوں شامل ہوں۔ اللہ تعالیٰ ساکوں انہاں دی محبت نصیب کرے۔ اللہ تعالیٰ ساکوں حضرت خلیفۃ المسیح الخامس ایدہ اللہ بنصرہ العزیز دے شانہ بشانہ چلدے ہوئے، جیویں انہاں ساݙے کولوں عہد گھدا ہا کہ اللہ تعالیٰ ساکوں اے توفیق ݙیوے اوں عہد کوں پورا کرݨ والے ہوں اور اسلام دے، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام کوں ساری دنیا تے پھیلاوݨ والے ہوں۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔